سلام و دروت، مروچی 17 نومبر 2022 انت۔ ضلع گوادر ءِ مروچیگیں نوکتریں ہندی ہالانی گوما گوادر سٹی نیوز ءِ ٹیم شمئے ہزمت ءَ ساڑی انت۔ بیا دلگوش کنیں گوادر ءِ ہندی ہالاں۔ فقیر کالونی گوادر ءِ جاہمنند ءَ مروچی گوادر ءِ نامی سیاسی و راجی کارست ارشد کلمتی ءِ ہمراہی ءَ ڈپٹی کمشنر گوادر عزت نذیر و ڈائریکٹر جنرل جی ڈی اے مجیب الرحمن کمبرانی ءِ گوما آیانی آفیس ءَ الگ الگ گند و نند کتگ۔ گند و نند ءَ فقیر کالونی گوادر ءِ جاہمننداں ڈی سی گوادر و ڈی جی کمبرانی ءِ کرا وتی شکایت سر کتگ انت کہ فقیر کالونی جی ڈی اے ءِ نیمگ ءَ ساپیں آپ و گٹر لائن ءِ پیپ یک غلطیں وڑے ءَ جنگ بئیگ ءَ انت۔ ایشی ءَ چہ میتگ ءِ مردم و لوگ و جاگہ متاثر بوت کناں، پمشکا اے کار شریں وڑے ءَ کنگ بہ بنت۔ فقیر کالونی گوادر ءِ جاہمننداں اے دگہ جیڑہانی بابت ءَ ہم سرپدی داتگ۔ ڈی سی گوادر و ڈی جی کمبرانی ءَ گوشتگ کہ آیانی اے جیڑہ گیش و گیوار کنگ ءِ واستہ کار جاری انت و زوت اے جیڑہ حل بنت۔ میر رحمت اللہ محلہ وارڈ نمبر 6 پسنی ءِ نندوکاں بلدیاتی گچین کاری ءِ دومی بار ءِ واستہ ڈنی اقلیت امیدوار ءِ ہلاپ ءَ ریٹرننگ آفیسر ءَ درخواست داتگ۔ آیاں گوشتگ کہ ما 70 سال ایں کہ اے وارڈ ءَ نشتگیں، ما آسانند ولد ناگراج ءِ نام وتی میتگ ءَ اش نہ کتگ و ناں اے مرد مئے وارڈ ءَ یا پسنی ءِ مردمے۔ ما اے چیز ءِ اجازت ءَ ہم ہچ وڑ ءَ دات نہ کنیں کہ یک ڈنی یے بئیت مئے وارڈ ءَ بلدیاتی گچین کاری ءَ بار بزوریت۔ وارڈ نمبر 3 ءَ چہ بلدیاتی گچین کاری ءِ دومی بار ءِ واستہ امیدوار اوشا راجیش ءَ ہم وارڈ نمبر 3 ءَ گچین کاری ءَ بار زوروکیں اقلیت امیدوار ءِ ہلاپ ءَ اپیل کتگ۔ آئی ءَ گوشتگ کہ مئے کمیونٹی ءَ اے مرد ءِ ہچ ریکارڈ نیست و ناں اے رجسٹر انت۔ گوادر وائی چوک دگ ءِ سرا مروچی حق دو تحریک بلوچستان ءِ نندانک و زہرشانی ءَ 22 روچ سرجم بیتگ۔ حق دو تحریک بلوچستان ءَ 20 نومبر ءَ تک حکومت بلوچستان ءَ مہلت داتگ، اگاں آیانی لوٹ پیلو کنگ نہ بوتاں، گڑا گوادر پورٹ، گوادر ایکسپریس وے، پوجی چھاونی ءِ کاراں بند کنیں و زہرشانی کنیں۔ مروچی حق دو تحریک بلوچستان ءِ نندانک جاہ ءَ سوال جواب ءِ یک مراگشے جم دارگ بیتگ۔ مراگش ءَ سوالانی ہر کس ءَ راستیں جواب داتگ، گڑا آیاں سوگات دئیگ بیتگ۔ اے مراگش ءَ لس مہلوک و نودربراں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ مروچی حق دو تحریک بلوچستان و بی این پی مینگل ءِ بلدیاتی گچین کاری ءِ دومی بار بزاں مخصوص نشستانی واستہ وتی وتی امیدوارانی کاغذات نامزدگی جمع کتگ انت۔ بلوچستان و گوادر ءِ نامی سیاسی و راجی جہدکار واجہ حسین واڈیلہ ءِ یک ہاسیں انٹرویوے گوادر سٹی نیوز ءَ باندا شنگ کنگ بیت۔ ضلعی انتظامیہ ءَ لس مہلوک و جتا جتائیں سیاسی گلاں چہ سیادی داروکیں کارکنانی شکایت ءِ سرا ضلع گوادر ءِ توامیں اقلیتی نشستانی سرا اوشتاتیں غیر مقامی اقلیتی امیدوارانی فارم کینسل کتگ انت و آ نوں ہچ وڑا ضلع گوادر ءِ تہا اقلیتی نشستانی سرا گچین کاری ءَ بہر زرت نہ کناں۔ اش اتاں مروچیگیں ہندی ہال، نی مارا رضا بدیئے، ہدا ءِ باہوٹ ءَ۔